آثار پبلیکیشنز کراچی. تو من گپاتوں کہ ترکمنستان بلوچانی زبان زندگ دارگ بنیادی صوبہ میں سے کہ ہودا استے سوید جنن مزن کرداری بوتا اودا ہزارانی قوم آبادا اودا یہ بوتا کہ ہر قوم زبان زندگ دارگ خاطر خاص ہے کوشش کنک بوتک تاکہ یہ استے منورٹیز انی زبان گار مبی انچم اودا استے کہ ہر مردمہ راز 2 سال گورنمنٹ خاطر استے جاب کنک گینت. تو بعض انچو بوتگم بلوچنا نبرتگش کہ شنی خلق یعنی شنی مخلوق شنی تعداد کم منت تاکہ آستے گارو بیگوا مبان زیان مبان کم مبان. تو اسی علاوہ ترکمنستان ہے میں یہ بگوشن کہ وہ دا بلوچانی مہمانداری سک اما کونگیم بلوچانی وڑائیں اودا کی مشتگا روچیا 5 گسا تو پڑتا 5 پس کشتگا تو حیران بوتا اگر من رو گئے تاون یک گسے منا دومی گسا روگین گاڑی امود پارک بوتا اول لیشن کے تما گسا برا منن چاواپ کننترا نان دینترا پدا دومی گسا برا او ای مہمانداری اما کونگیم بلوچانی وڑا انگتا برجائن تو جارین او شیشی لاوا او دا مری ایک جوانین منیو نور خان ملاقاتی بو ڈاکٹر ناکو جان محمد آج سیکنڈ ورلڈ وارا گومبوتا سوویت یونین نے مگا ایز اے ڈاکٹر گشتی کہ ما سوویت یونین نے مگا شتاو امودا جرمنیا استے ما ٹھپی امبوتا او آئرہ ما دیستن استے آئی انٹرو ما کرتا منی ما کتاب ایتا آئی انٹرو ما استے شیشی ابیت ترکمنستان ایک دیگا مزن خاص ہیں گپے کہ وہ دا بلوچنی سے ایک سردار کریم خان کھلوالی بوتا کہ یہ بلوچنا زندگ دارا گئے تھا وہ دا یک جاکنا گئے تھا مزن رولی بوتا یعنی بلوچنی گندی کی بالشک انقلاف آتا ماٹے ما 1917 اماٹے ما بلوچا مودا موجود بوتا گا پدا یہ بوتا کہ کریم خان کلبالی کی بلوچی بوتا آئرہ چارج دے ایک بوتا او دا 2 بارڈران ترکمنستانی یک نے مگا بارڈر گو افغانستان لگی آئرہ کوشکی گوشا او دومی نے مگا ترکمنستان بارڈر گو افغانستانا لگی آئرہ سرخ گوشا. تو استیں کریم خانہ پدا وتی مردم برتا مچ چمودا چیا کہ وہ دا 2 دریا ماستے یک دریائش افغانستانہ کہتے ہیں دومی دریا استے شاہ ازبکستانہ دریائیں آموی نام ازانک بھی تھے کریم خانہ اشانہ آباد کرتا اور کریم خانہ سرکارہ اسلام داتا زرم داتا ہوتی مردمانی وعدے کے اسٹالن دورات کا. تو اسٹالنہ گشتہ کی دا سرداری نوابی دروا ختم ہے تو کریم خانہ استے ہیں گشتہ مائدہ ننندین چیا کے نمانی سرداری وغیرہ ختم ہے تو کریم خانہ لڈوبار کرتا کہ مرین افغانستان وعدے کیا لڈوبار کرتا دروا مخلوق کے سردار رہو گے مام پجی روان ہماری روان تو بازین لشکر زرتا رادک بوتا پا افغانستان بارڈر ہم نزدیکی شودا تو سرکارہ معلوم بوتا سرکار شوتا ہو ایشان بازین یا گپتا ہو آورتا ہو بازین جنگ بوتا ہو گوشہ گیشن کے کریم خان جن تیر بند بوتا ہو جنگ نہ بوتا ہو افغانستان شتا تو بازم بلوچ کی ٹپی بوتگوں ایشانہ آورتگن تو بازم بلوچ کے ایشانہ گپتگو آورتو ایشانہ پدا تاجکستانہ شفٹ کرتا کہ یہ شاہ کریم خان میں شرع دور بھی بین کہ کریم خان پدا انفلوئنس مکن تو ایشانہ مبا او ریسنٹلی سال بیتی تاجکستان سفیر میں داتا گا تو ایک میں وائی دیوانی بو تو آئیے گو کہ تاجکستان تم بلوچ ہستے ہیں اور اب میں ایک کیبنٹ منسٹر ہستے ہیں تاجکستان آئی ماس بلوچے تو ادھا مزید پٹپول کنک لوٹی جاگہ جاگہ چارگ لوٹی کی ادھا بلوچن تعداد چنگا سنگھ کجا مدہ آبادن تاجکستان تا شیشی ابے دودا چونکہ بلوچنی میں سردار بوتا کریم خان انچو جہانگیر خان میں براوی ٹھک کو بولے کہ ہم سردار بوتا اسی عام ناراض بھی گوتی براسان رو ازبکستانہ چیزی وقتا پد پدی کہت لیکن آئی مردم موتا ازبکستانہ مانا تو یہ صاحبہ ترکمنستان حوید ازبکستان تاجکستان ہم بلوچ ہستند بلے یہ پٹک لوٹن لیکن ترکمنستان درا بلوچ اور یک جاگہ ہن. شیشی علاوہ یک مزنی کریکٹر آدھا عبداللہ اللہ دادند عبداللہ اللہ داد یما اولی بلوچ بوتا کیا یہ بلوچی زبان ہے اولی جماعت دومی جماعت سیمی جماعت کتاب نمشتہ کرتا اسٹوڈنٹ نے خان پریمری ستا آئیے نئے وقت کتاب نمشتہ رومن اسکرپٹ رہتا انتے کتاب او
استے آئی اسٹوڈنٹ ہم جوڑ کرتا اسٹوڈنٹ وان تا پدا استاد ہم جوڑ کرتا پدا آئی اسٹالنے دورہ جنک بوتا و کشک بوتا و آئی براس است خان محمد اللہ داد آئیا میں عرص ہے کتاب منا داتا و ما یہ کتاب نظر تو برٹش لائبریریا ایر کو تاکہ یہ دیگر جگہ گارو بیگوابا یہ کتاب کے ہستا 1935 کتاب تا پدما پدے چھاپ بوتا گد تو یہ ثابت ہو سیلکنے کہ بلوچی زبان و ادب شاہ بلوچستان پیشہ کسابیا او دا شروع کنک بوتا پرچے کہ میں داگا ما سیل کنان ہوتی صحافتی حسابہ وجہ خیر محمد ندویہ 1950 کا شروع کرتا گت تو یہ حسابہ دا کتاب ساریہ چھاپ بوتا گا چونکہ من گپاتوں کہ خان محمد اللہ داد یہ عبداللہ اللہ داد کستے میں براسنگی شرم ود دیستگت اسی منا کتاب داتگتن سوغات کرتگت یہ وقت ترکمنستان بلوچنی بارو یک کتاب نمشتہ کرتگا یہ کتاب کلچر بارہ دو دربے دگے ترکمنستان ہے تو یہ گوشی کی منی کرا زرنیست چاپ کنے کے خاطرہ تو منا بہت زاری منت کرتن ترکمن دومی کسی گوشتے منا $5,000 اب دے مم ترا دین کسی گو $4,000 اب دے منگو کے کتاب کے استن کریشن استن چما چکے پیمائند کہ اوتی چکا باکن کی منوتی کتابہ شمار اب دین تو یہ اسی زینہ یہ گوشی من باز وارشتون پریزیڈنٹ اپنی ملاقات نبو تو اسی گوشی یک گو منی زینہ ایڈیا آیات اشکابادا ماشتون ماس تو پریزیڈنٹ دمے مردمانہ گوشتون کہ وہ استے ماری ولایت تا استے بلوچو ترکمن گوتا جنگ کرتا مزن مسئلہ من صدر ملک لوٹین خاصنگا پہ گوشک لوٹین تو آن منا دیم دا صدر منا لوٹی تھی کہ کماش تو چی آتا گئے شو وجہ ماں ود روگ بستا او دا گپ آنے گپ پیشیں کہ منی استن ترکمنستان ہے بلوچانی دو ربے دا گے بارو کتابیں لیکن یہ گو من چھاپ بو گا نینت اور ایک کتاب من باکا نگم نہ لوٹی منا باز گشتگن تو گوشی مسئلہ چیں گوشی شرط تو چھاپ بکا گوشی اما دمانا پریزیڈنٹ سفر مراد نیازوفا ٹیلی فون زرت اکیڈمی آف سائنسز ہے چیئرمین فون کو کہ پیر مرد کتاب چھاپ کا کتاب استت بلی ترکمن زبان آتت او دا بعض ہیں رشینان بلوچن سرا کتاب گفر برگ ایک جرمن ظالب ہوتا تو آئی ہم استے روسی زبانہ بلوچن سرا کتاب نمشتہ کرتا کتاب عام منا رست آ کتاب من داتا اسلام آبادہ نیمل یونیورسٹی رشین ڈپارٹمنٹ ہے استے آسما نوید صاحبہ را کیا عشرہ گشتما ٹرانسلیٹ کنینی اور دیگر ترکمانہ مستند ہاں ہم بلوچنی سرا کتاب نمشتہ کرتا اور ترکمنستان تا بلوچ ایک شرم وڑیا زند گوازی نگانت ترکمنستان ایمان بگوشی کہ ترکمنستان استے سنٹرل ایشیا کوئتے آئے صاحبہ کہ ترکمنستان تا گیس فری ہیں بجلی فری ہیں اور راشن سرا ترا مطلب لوگانا میں چیز رسی پیر مرد و پیر زالو اور ایشانہ استے ہیں سیکورٹی زر رسی تے کیا ہوتی خیالہ بکنا اور بعضیں بنیادی اثراتی داتا گنتش تو یہ استن تو ہمیں رفت و آمد ہے کہ میں ترکمنستان تھاک کی کشت خاصیں ما یک کاپی یہ استن لفظان کے ما دین دا استن ترکمنستان ایمبیسی اب تو آن ہمارا آوانی اکتوبر تا 20 اکتوبر آوانی آزادی روچن آوان ہمارا تقریباً 2 ہفتہ پیشہ لاتیں کارڈ دیم دا کہ شما باید بھی آیا تھا میں یہ استیں مراگاہ بھارت ضرورت اسلام آبادہ تو مام ویلکم کو مانو نور خان محمد حسنی ڈاکٹر گل حسن بلوچ آٹے میں اسلام آبادہ آئرامزو شیر دل بلوچ میں گوادر سنگتی عام استد معاشت میری ٹوٹل ایشانی مراگاہ تو ترکمنستان سفیرہ دورہ سفر بردن یازوف یہ بعض کونگی مردم کماش مردیت یہ سوویت یونین دورہ سوویت یونین ایمبیسی کراچیہ ایز اے کاؤنسلر کار کرتگت تو آئرہ بلوچانی باروا بعضی انفارمیشن است ترکمنستان بلوچانی باروا تو آئیے ہمارا بعض اپریشیٹ کو کہ شمائی کار اگرچہ ہوتی بلوچن خاطرہ کرتا بلے میں ترکمنستان ہے گورنمنٹ ترکمنستان ہے نام باز رستا تو شمود پدے کم میں سلسلہ جوڑ بو تو پدا انچبو کے آئیے مناستے ترکمنستان وتی داستے نمائندام جوڑ کو استے فار پروموشن آف کلچر لینگویج تو اسی خاطر مباحث کو تقریباً
دا 15 وارا ما مختلف کانفرنس سمپوزیم سمیناران ہم ترکمنستان شتون مختلف ٹاپک ان سرا کے بوتند تو ما ہوتی پیپر ہم پریزنٹ کو وہ پدا ایک مزن چیز کہ ایمبیسیا اور خاص کر ترکمنستان بلوچ امن اس طرح انسسٹ کو کہ ترکمنستان صدر کتاب رخ نامہ میں کے وجہ ملک صاحب شیئر کرتا عشرت کا اور بلوچان یہ گو کہ یہ پنجا زبان ٹرانسلیٹ ہوتا اگر عشرت و بلوچی ٹرانسلیٹ کنے ادم میں عزت و آبرو دیتے اور آزانن کی بلوچ میں قوم دنیا تنشتا تو من چارتی کتاب چو منا سک 6 سال تا پدا مجبور بون لاچار بوتن کہ بلوچانی گب زورگین تا گب شمنی وجہ یک من سزا بین خوار بین یا قوم ارا یا کمیونٹی یا عزت و شرف رسیتی گڑائی مسئلہ ہیں تو یہ کتابہ من 6 سال اندر مطلب سک مزانا ٹرانسلیٹ کو اور خاص کر میں ڈاکٹر علی دوست میں نتواروں کی شاعری پرچے کہ میں شاعر نہ ہوں آئی شاعری ہم پا میں ڈاکٹر علی دوست آئی تا رجان کو تو کتاب میں ٹرانسلیٹ کو اشارہ پدا ایمبیسی ترکمنستان ایمبیسی وقت چھاپ کرتے اور شریں بڑیا چھاپ کرتے وہ پدا اسی لانچنگ سرمنی دن درے یہ کو اشکابادہ کیپیٹلا تو 2007 گپے شاید تو منائشان خصوصی لوٹائن منا ودا ہستے 5 سٹار ہوٹل یا منی اکوموڈیشن اتا تو پدا من شتن کے ہمارا چی لانچنگ سرمنی اتت او دا منائشانی ہستے منسٹر کلچر کے ہستت آئیے منا گو گتو بلوچی گپ جنے تی بلوچی اگر ٹرانسلیٹ کرت کنا بلوچ ترکمن زبانہ تو ویلنٹ گرتو تی گپانا بلوچی تب جن من کے آ بلوچانا گشتوں کے چون شما من گپ جنین شما بشرا استن ترکمنی زبانہ تو آچے آکے یہ پروگرام کے استل لائیو رواگا تھرو آؤٹ ترکمنستان کیپیٹلا تو آ گشتے انچو مبی کے پما مسئلہ بھی سرکاری پدا مشکل ہیں تو پدا منگڑوتی پیپر ہما آستے انگلش توان تو آ ترکمن زبان آستے ٹرانسلیٹ کرتن تے او مزنین گپ دیوانے ایشتت کہ من وقت احران و ابکہ بوتن کہ ایشاننچیم بلوچ جنکن آورتگتن و خاص کر بچک بلوچ آورتگتن کہ وہ گو بلوچی ڈریسا ما یہ ڈریس بالکل او دا ندیس تک چیا کہ او دا بلوچ ہستے پینٹ و پتلون کنند او سرا مندیل پاگم بندن تارا لنگوٹا گوشا او جنینانی گود کے ہستے میں بلوچانی گدانی وڑانا بلکہ آچو افغانستان یا پٹانانی اما زی استش پندول نے استش تو ما ہادہ ایران بودوں کہ گود پوچھ شکو جاور تگند تو اما انتی شرے وڑیا پرفارم کو او یہ سلسلہ شی ترکمنستان وزٹا بعض ان چیز بوتا یا کہ ایش بو کے ماں کے میں سمینار و کانفرنس شتن مدام پاکستان ڈیلیگیشن ہے تو پما پاکستان سفارت خانہ ضرور نانے دعوت کوئی بار لنچ یا بار ڈنر یا تو وعدے میں ڈسکشن بوتا اکثر ہوتا ایمبیسڈر پنجابی تا ہوگان تا اور ایمبیسی تا ماشاءاللہ پنجابی سندھی ہوگان تو منگونش مذاق کو کہ بھئی مارا تو اچ بلوچ نظر آئے گا نہیں یہ یک بلوچ ڈریور یا منستی شمیں ڈریور شمیں تو گوشی شمیں ہستے نیا اندے ماں موشتنو میں کائن تمہارا چانس نرسی تو یک جنک کی استت میں گوارے علیمہ تو آیا ہستے ترکمان و روسی ایوزا مادری زبانت ترکش زبر بلدت اور انگلش عام وانتگت شر یک شرن ٹرانسلیٹر ہے تو ما ریکویسٹ کو پاکستان سفیرہ تو آئی عام ہوتا ایسے ٹرانسلیٹر جنہیں کا ضرورتش وہ مزن مدت یا مدہ کارا آتت پاکستان ایمبیسی ایز اے ٹرانسلیٹر تو یک دیگه ایک شرین ایشی کتاب و شی رفت و آمدنا بلوچنی یک روحا شروع بود بلوچی دا آیا گا لگتا ہوتی بزنس کرتا شدا کاتنت ایران سرا پدا آستے کراچی شتا او دی خاطر لیدر گورنمنٹ پوچ وہ بعض ان چیز کی آوان ہستتند آشدہ زورتند تو بورتند یک مزن بزنس سلسلہ شروع بود وہ تنے وقتی آستے بلے نو کم مکے چیا کیا نو زیادہ دیمارا ہوگے تھانت امارات آو یوروپ آو اور ترکمنستان نو سک دیما شتا آ زمانہ گا کہ مارا بنا یاد انتا اولی چکرہ کہ میں شتن ترکمنستان جہاز ہے تا کہ مارا سروش کو دروہ چیز ایرانی تا یعنی کیک بسکٹ یا ہمار کول ڈرنک کی ہستا تا مچن سرا ایران تا نو کازات بوتا گتا بلے نون ہستے
اور سک ڈیولپ بوتا اور دنیا یک بلکہ شتگن سنگت منیر جان چکر جتگت اور دیستگت او دم بلوچانی ایڈریس داتگت بلوچا ملے تگتن انچو میں بابر بلوچم شتگت وا وتی مجوے نے ایک سلسلہ یا وامنی انچو گبو مم سنگتن گشتنا جگہ اشتم ملاقاتش کو تو لیکن ادم میں استے مزن مسئلہ ایشی کہ اگر میں مزن مردمانی تا ویژن بے بوتن من فار ایگزامپل ظفر اللہ جمالی استد پرائم منسٹر تت روگا تا ترکمنستان وزٹ تا تو من آئے رہا یک لیٹر جان جمالی ذریعہ دا من کی وجہ ترو ہے او دا تو باہدن استیم بلوچانی ڈیلیگیشن بلوٹا ہیں تو آم بگو مونتی بلوچانی گندگ لوٹین بلوچانی اماس سرونز و دمبورا گوش دارگ لوٹین تو او دا صرف آمنی دل بڑی بھی تے وہاں پا دا زانن کی بلوچانا بہ کے استے انچو ما ظفر اللہ رباز ٹرائی کو جان جمالیہ دیم دا بلے نا بالکل وہ انچو یگو فاروق لغاری شتگت منا سردار فاروق لغاری آئی ڈیلیگیشن تا گون بھی تے استے ایوب جت تک اللہ بے بخشی تے تو آگوشی ما ماری شتن تو مارا ترکمنستان پریزیڈنٹ وقت پیش داد فاروق لغاری رگو کہ بھائی بلوچن شو میں یہ سرونزیں یہ نمبورے یہ چیزاں یا گم میں مزن مردم اگا آوانی تا ویژن بھی سوچ بھی ہوتی ثقافت خاطرہ رسم و دودن خاطرہ تو بازیں اچیو کرت کنے او دیما برت کنے جی وجہ نو من کائن وتی دومی کویسچن انی نیمگا وجہ تنے وادی من بازیں ملکانی سفر کرتا او دا ما شتا سیمینار و کانفرنس آنتا اسپیشلی سنٹرل ایشیا ہے اور ایشانیتا بزن ایران وارن ترکمنستان ازبکستان کرغزستان قازقستان افغانستان اور جی سی سی ملکانی تا قطر بحرین امارات اور یورپ ملکانی تا جرمنی پولینڈ چیک ریپبلک فرانس بیلجیم نیدرلینڈ انگلینڈ انچو یہ افریقہ ملکانی تا کینیا ہیں تنزانیہ ہیں اور یہ ملکانی تا ماں گشتا و افریقہ بلوچانی سر ماں ٹھیک ٹھاک کارم کرتا تو دیما منی وجہ دیگه جستے وجہ ملک صاحب ہے جی وجہ رابطہ بارو تو جس کرتا منچو کہ ساریہ گشتگت کہ ترکمنستان بلوچانی بارو اشکت بلکہ شمن پیش افیزہ ام مضمون نمشتہ کرتگت بلوچی لفظان کا اور اکرم دشتی ہم شتگت سوویت یونین خوشی پرشگ آتت یا پرشتت 89 عامے پیما بلوچستان اسمبلی اسپیکر تا آشتگت عام پدات اور لیکن من شتن ان ڈیپتھ من کار کرتن تو اودا استیں گناہ رابطہ بو اور نن معاشی یہ اصابت ترکمنستان بلوچ شر رام باز شرین زندگی واضح نگا چاہ کہ اودا آتنے اختہ ہیچ نزانن کی یوٹیلیٹی بل چھے گیسے بل چھے بجلی بل چھے آپے بل چھے ہے راشن اور نیرے سرہ رسیتے اور لیکن سسٹم اودا انچوشن کی آچو باز دیما نئے انتنا او میں ایشان انچوش میں اچھا دیما دیگا وجہ ملک صاحب جستے کہ تو خلیجہ مشتگے او دے بلوچانی حالت چوننت او دے بلوچان چون دیستگے اچھا گلف ملکہ منشتہ اور ریسنٹلی منی ایک کتاب ہے اومان بلوچ ایشی دیم درائی اولا ما گوادرہ کرتگت مارچ ماہا اور رندہ ایشی استن دیم درائی استے ما کرتگت ہوتا اسلام آبادا ایشی ایشتت کہ یہ دیم درائی پروگرام ہے تاکہ مردم بزانا او ما ایشی تا بالکل وتی اما ہسٹری اما وتی پیپر کے وانت کہ ماگو کے او مانے ایک زمانہ گیا سلطان آتا بلوچستان مہمان بوتا وانی وتی براتانی مسئلہ بوتا ایدہ مہمان بوتا پدا میں خانہ کوئٹا سردن جاگئے بوتا داشتنا کرتا پدا گوادر داتا گی کہ توتی آیالداری اب کئی شیرچی پدا حالات کے بدل بوتا گن گوادر استے پدا پاکستان واپس گپتا تو ما اودوتی پیپر گو کہ اودا مروچی ہم کلات استا جلال امیران نامہ سے اردو بلوچا اور ایشانہ بلوچ یہ جوڑ کرتا ہے کلاتا پرچگیزاں پرتغالیاں بلے بلوچان اومان خاطر مزنی قربانی داتا شم یہ اردو کلات گفتگن جنگ ذریعہ پدا بلوچ دا گلین تو ایسٹ افریقہ دیم داتا وہ اودا مستند ایسٹ افریقہ تا فورٹ جی سی سے کلات موت وزٹ کرتا 1800 چیزیں بلوچ زام یا مودہ استد زام اکسمن گفتگت تو اودا بلوچ بنت اومانی لشکر ہے اور مزروی عرب پدا اودا مزروی عرب بزان منباسا ہے اگا استے بلوچانی دستابی تو زنجبار استے مزروی عربانی دستابی ملنڈی دیگر ہے بھی تے تو او دا مزروی پدا بغاوت کننگو
ओमानियन गुसुल्ताना तो बलूच गो मजरूई अरबन हम जंग कना तो गपमेशन के पदा आस्ते मर्ची हम ओमाने ता बलूचन इज्जत तो शरफ यस्त आमा बुनियादी चीज़ें के बलूचा मजन कुर्बानी दाता ओमाने सरजमीन खातरा ओमान जिंदग दारग खातरा तो ये ओमान वायदन तो गुश्त कने कि ओमान बलूचिस्तान अंडर डेवलपिंग और आ डेवलपिंग तो रोए आई अस्ते लैंडस्केप मकुरानो ओमाने तो इच फर्क न जाने या कोड़ा भले आ डेवलप या अंडर डेवलप अंचो ओमा अस्ते गल्फ है मुझ मा सहल बेकाना गल्फ मुल्कानी तहा बलूची ज़ुबान का सिकम भले आ कोशिश करें कि माँ सामिउन नसला माँ बलोच हम भले ज़रूर माँ हराबा ओ ये हमा चीज़ें कि हमा मर्दों में कि बाहर तो अगर बलूच तो जोर उतरा अरब कुर्त न कने और बाहर तो थी बलूचियता बलूची शनाख्ता जिंदग बिदार और इकानॉमिकली अरब मुल्कानी बलूच बात साउंडा वो आबादी होती शनाख्ता और माशाल्लाह हर फील्ड कार करना गेता यानी बाज़ें पायलट मन दिसता कि हस्ते इमाराती एयरलाइन है तहाँ हस्ते एहतियाद एयरलाइन है तहाँ हस्ते गल्फ एयर है तहाँ ओमान एयरलाइन है तहाँ मज़न बलोचा हस्ते हस्ते पायलट कैप्टन और तरह ओमान है ता बल्कि दुमी हस्ते गल्फ मुल्कानी तरह हर वड़े मर्दुम दस कपी अंचु बहरैन है ता माँ बहरैन ख़ास था कश्तगत फातिमा हल बलूची बानुक जुबैदल जलाल शरीय जान तो आते इस्लामाबाद मिले तक तो आइए मैं इंट्रू को भले आगुश्ती मन बलूची न जानीन मनी बल्लू का बलूची जानता लेकिन मन फ़ख्र कनिन के माँ बलूचा और बाज़िन अरब मुल्कानी तो बेचारे के एम्बेसडर 30 रुपये था और इस्लामाबाद बै लातिन 2 साल पेश ओमान अस्तात रईसियत सफ़ीर अंचु बहरैन एम्बेसडर बलूचियत तो बलूच अस्तिन टोटल निश्तगंत अरब मुल्कानी था और लेकिन मेन गपेशन के न्यूक्लियस बलूचिस्तान है बलूचिस्तान गुनाह राबता बुआ गना है ओ आगे एक बलोचा एक दूमी इधर राबता बूते ना होना बलोट आयन तेन ओ बदीस तेन तो एक बात शरण चीज़ ये तक ये बारो बानुक जुबेदा शर रोल प्ले कुर्तकंत आगा एक सेमिनार ज़रिया एक सिम्पोजियम कॉन्फ्रेंस ज़रिया दन्ने अरब अस्तंत या गवर्नमेंट एक कोईटा बीबी इन्वेस्टमेंट है सरा बीबी एजुकेशन है सरा बीबी हेल्थ है सरा बीबी तो आप बयान ताम मनी खैलावत इन्वेस्टमेंट करना तो पड़ता स्कूल हम जोड़ करना यूनिवर्सिटी हम जोड़ करना और बाज़ इन तरह हस्ते नपो पायदक दात करना भले शर्त मिशन की मैं हस्ते मस्तिर और अवन ये चीज़ा बिकना अच्छा दिग्गा वजह मलिक के जुस्ती मना कुर्ता के हस्ते मोती माथी ज़ुबान तो कुछ मुल्क थे दिस्तगे क्या शर्म बढ़िया नुम जानते मैं तुर्कमेनिस्तान बलूच मुचन ज़्यादा बलूची जानता और अवन डायलेक्ट में रखशानी डायलेक्ट अंचो अफ्रीका की मनशुता उधर डायलेक्ट में मकुरानी हस्तत उधर मन जुस्त को के वजती चिंचो जागा आप बिल्कुल अंडरस्टैंड नको मैं सच्चा और रिपीट को सरपंच मुझ जाग चाहिए कुछ वदे मन आयर जुस्त को वजते चिंचो चोक्का ना अनु पदा सरपंच बु के हस्ते मनी यानी जुस्त कन गए के चिंका जागा तो ये हस्ते लेकिन तुर्कमेनिस्तान वायदन हस्ते इलाके के अदौती ज़ुबाना दाश्त तो दूमी कौम मर्दम ओदा बलूची ज़ुबाना हम गप जनगे तान अफ्रीका हस्ते मिक्सिंग कम में बली पदाम तो गिंदे की कसी कसी बलूचिया गप जाम जी बना दिगे जुस्ती मलिक कुर्ता के तो कुजाम मुल्कांगा नश्तगे कि ओदा बलूच हस्ते वजह मलिक सिराज माँ लोटन के ऑस्ट्रेलिया बरों कि ओदा बाज़ें साला सक्कोन कदी में बलूच तगंत एज ए कैमलर तगंत ओदा आबादा वो इंडिया है था हम बलूच ठीक ठाक हस्ता अंधेरिया निश्तगन दहलिया निश्तगन बाज़ें नंदा वो ये गेश्तर मुझ मकुरान नश्तगन तो ईशानी सरमकार भी थे शर्ते रे यक शरण चीज़ें दिग वजह मना जुस्ते कनगे मलिक साहब के आ ज़माना के तश्ते टेक्नोलॉजी ख़ास न बुता लेकिन नून मर्चा स्काइप पे व्हाट्सएप पे अच्छा मर्चान तो ये फैसिलिटी आसराती हस्ता लेकिन आप है माँ हस्ते बलूच वानिंदन है या कि आप जान तस्ते उती सकाफत कल्चरा
لوکل سطح شر آوتی سیرو آروس ہر چیزا کنگے انٹرنیشنل سطح آونیتا یہ چیز نیستے نا نو منی دو انچے نے ریسنٹلی بوتگتا یک بلوچ جنک کے آروس بوتگتو دا ترکیہ گو کرد ہستے بچک کیا تو منا آئی فیملی گو تو لازم بھی آئے ما گناون مزاق کو کہ شما باید وط پاوت سانگ مندی چیئے نا کنے شما ڈنا رویت تو چوما ہستے گوشی نصیب و قسمت گپے انچو دیگے یک بلوچے نو پدا سیر بے گتے جنک بلوچے بچک و تاجک ترکمنستان میں بلوچی بلکہ ڈاکٹر مصطفیٰ میں کل خان نصیر کانفرنس آتا کہ تمہائی جنک کے آئیے منا پدا لوٹتا کہ اکتوبر فسٹ بھی کار ہوسن تو لازم بھی آئے تو ایشن کے میڈیا نو ہستیں گپ بیتے لیکن آوانے تا یہ چیز تنیختا آپ ہم نیستیں کہ آبائدیں وتی ثقافتا کلچرا او شریں وڑیا پرموٹ کنن دیما بیارا او تو گشت کنے او دا آوانی کا آزادی ہم نیستے مسئلہ و جنجال سک باز انتنے اختا او دا ہمیں خاطرہ یہ چیزا کرتنکا البتہ ایک شریں چیزی کہ نو او دا اوتی زاگ ماغانا اسکر کس کرا زر ہستے ملکا چی ڈننا یعنی ماسکو ہم دیم دے گئے تا یوروپ ہم دیم دے گئے تا وانے نگا اور بلوچ ترکمنستان بلوچنی مزنین تعدادی وادی ہستے وانا گئے تان کار کنا گئے تان ترکی تا چاہے کہ ترکی خاطر آوانے ویزا میزا ہے اچھے ملک نے اور یہ درا ترک ملکن ترکی آبید آذربائیجان بھی ترکمنستان کرغزستان کازکستان ازبکستان یہ مچ اترا ترک ملک گشا اشانی ہمیں خاطر مزن بلوچی ہم ادھر کار کنا گئے تھے تو روزگار کنا گئے تھے ترکیہ جی من وجہ ملک صاحبہ جست کو تک تو کدین وتی استے ماتاک بلوچستان ٹوڈیو بلوچی زندہ در کرتا وجہ زندہ رمن اکتوبر 99 شروع کرت انچو بلوچستان ٹوڈے من 2001 کا چے چاپو شنگ کنا گاؤں تو یہ بوتانو منی استے وجہ ڈاکٹر بدل خان صاحب من جستانی نیمگا کائن تو من زیادہ کو میں جست فرسان سر کپتا وجہ ڈاکٹر صاحب گشتگت کے ترکمنستان پاپولیشن کے بلوچ پاپولیشن 40 سال پیشا 40,000 گشک بوتگا تاروچی مروچی بالکل وجہتی گپراستے او دا اپڈیٹ نہ کنن سینسز آگتا وقت بروئے بلوچانی آبادی بکن دے او دا بلوچانی آبادی سک زیادہ من 100,000 زیادہ گوشینی منی خیل سک بازند ایگزیکٹ فگر تی دیما بیات گوڑا تو سک بازند او دا یہ کے بلوچانی ارگسا تاکہ سوویت یونین بوتا ددوانزدہ زاگ بوتا گم وی ددوانزدہ زاگ خاطر سوویت یونین خاص کر ماسکو نیمگا آراما زال خاطر کہ ای دوانزدہ زاگن دا زاگن آئر ایک گولڈ میڈل دیم دے ایک بوتا اور آئیے گو یک مزن سرٹیفکیٹ آوتی صاحب گشتن تے سند و مندرک تو یک سند دیم دے ایک بوتا کہ زال باز شیر زالن کی شیعہ دا زاگا اڑتا یا دوانزدہ زاگا اڑتا واجہ بالکل جستا ہیں تو واجہ بدل خان صاحب کہ سوویت یونین دورہ زبان تفظ دے ایک بوتا بالکل اسی تشک نے کہ سوویت یونین دورہ او دا بلوچی زبانہ رباز تحفظ دے ایک بوتک بلکہ دومی ارچنگ کا منورٹیز بوتک انتاونی زبانہ تحفظ دے ایک بوتک بلے نون آپ اہمنا ہیں نون مسئلہ و جنجال ہیں آزمانہ کا ریڈیو ہم پروگرام بوتا بلوچی زبانہ ہے آزمانہ کا ٹی وی ہم بارے بارے ہفتہ گئے پروگرامی بوتا بلے یہ چیز نون نیستن گیشتر ہر چیز کی ہستے صرف ترکمن زبانہ ہیں اردو میں نہیں نیستیں اچھا وجہ بدل خان جستا ہیں کہ زبان باندات چونے اودا تو زبان باندات خاطر منترہ بکشن کہ بلوچاں وتی زبان زندگ داشتا او وط پوتا گپ جنگے تان تو بلے مسئلہ ایسن کہ وانا گانا انت اسکولانی تا اور ہر چیز کے وانے نگ نبو تو آئی دے مارا بعض مشکلیں اور آخری وارما سوویت یونین ہے گوربا چھوفے دورہ بوتا کہ وہ دا بلوچی کتاب ہستے روسی سکرپٹ نمشتہ کنک بوتا گنت وہ دا وانے نک بوتا گنت چونکہ محمد شیردل بوتا وہ آئی سنگت بوتا گنت یہ کتاب انا نمشتہ کرتا وانن تا دومی سوویت یونین ایک مزنین شرعی یہ بوتا کہ آدھا اور ارکس کا گوتی زاگ نوانن تا تو آئی ماسو پہ سارا ہستے لوٹائنک بوتا وہ آئرہ ٹھیک ٹھاک ہستے جرمانہ فائن کنک بوتا کہ تو ہوتی زاگارہ پرچے نوانے تو ہمیں خاطرہ لاچار بوتا گا ہوتی زاگانا وانن تگا وہ پدا ہستے بلوچ تک مطلب میٹرکس کان ایف ایس کان پدا انسٹیوٹن روگے خاطرہ چونکہ بلوچ معیار کان تاکہ اگر بچہ کو جنے کے آروس کرتا
کوڑا پداش تگنت اشکاباد انسٹیٹیوٹ انت وانتگ ادروائز چو زیادہ نبوتا کہ جن کونتی دیم دے گیا لجو میارے ثوابا او اودا استین جنگ و جدل بالکل نبو کے برابر ہیں چیا کہ اودا کس تصور نہ کرتا کہ اب مروچی قتلی یا زمانہ گیا کسے کسے را کشتا تو بالکل ایشانی خاطرہ یوڑے نیوز بالکل خبر نیستد ای بنیادی صوبیشیں اگر کسی معمولی جنگی کرتا آج جنگے صوبہ ہے رامنگ سن سے زائدہ ایک بوتا اور امین کا جرمانہ کنک بوتا کیا ایک گسے چیز باہ کنک بوتا گنت او برک بوتا گنت پدا مردمہ فکرم نہ کرتا کیا جنگ پکنت یا جنگ باروا خیال دلے بیتے نمن کائن دیما استے دومی جستانی منا وجہ ڈاکٹر علی دوستا جستی کرتا کہ وجہ صافت ہنون ملکیتا ایک جیسا منی اول کری مسئلہ و جنجالانی باروا ڈاکٹر صاحب تو گیشتر سرپدے تو منی آفیسہ کا ہے نندے دیوان و مجلس کنا انون صافت میں ملکیتا ایک باز مزانیں گرانیں کارے یک مشکلیں کارے ارکس صافت کند بزان آبلاوتی نے مگا توار کند صافتانی جنجالانی باروا اللہ وجہ صدیق بلوچ بے بخشیت آ سرپدت وجہ انور ساجدی زانت بلوچی دنیا میں وجہ چاکر خانے بچ سرپدن تیدہ من سرپدوں کہ میں اسرا چے بوگت چے گوزگے تینت خدا زانت میں دل زانا اچھا دومی یہ سن کہ بلوچی زبان وانوں کو روز پروچ کم بوانن اور ہی ایک مزن مسئلہ و جنجالے ہمیشہ کہ زبان وانوں کو سوشل میڈیا بوتکاں اور میں یہ بگوشن کہ منی تعلق نوش کیے 20 سال میں ماتاک بلوچی زندہ در کنگو نوش کیا استے منیر بادینی بلوچی زبان مزن ناول نگارے 150 استے یا 100 آئی استے ناولا انچو واحد بندی کے تعلق ہمشہ نوش کیے انت کے اتھی زندہ داتا اول کاری پڑا ماتنے اختہ نوش کیے تا 5 ریگولر وانوک پیدا نہ کرتا نون تھرو آؤٹ میں ہر چنگا وانو کستے یا مکرانے یا مکران ملکاچی ڈن مکرانے ڈائسپورا انت آستے یہ باروا آستے وانگانتے تو یک مزن حلمی ہے کہ ماما ہوتی نوشکی من گوشا گیتا ہوں کہ 20 سالیں یک ریگولر میگزین من کشا گیتا ہوں اور وانو نزنین نون سوشل میڈیا پد آنچو کرتا ارکا ہوتی ہم آستے چاری تے پدا فونے تا سیل فونے تا پدا اینے مگا دل گوش ندنت تو ڈاکٹر صاحب ڈاکٹر علی دو صاحب تو بعض چیزیں نے بارو شریع سربت ہے نو منا یہ ارمان بھی کہ میں 20ویں یکمی کرنے تماگو گزگانت میں اگماوتی بلوچ کو ہم سائگن قومان دیم پدیم بچارن کہ پشتون بھی سندھی بھی پنجابی بھی فارسی بھی ای وادی میں صرف یک وش چینل ہے میں یک صرف تاکہ ڈیلی روتا کے نوائے وطن بلوچی انچو ماتا کم زانتا میں یک کے ششما در بیم پدا بند با یعنی 20 کی کرمے تا یا واد ماوتی ہم سائگیں قومان بچارن کہ آوانی ٹی وی چینل چنگساں آوانی تھاکو ماتا کو روتاک چنگساں او ایف ایم ریڈیو آوانی چینل چنگساں تو یک مزن افسوس بھی من نزانی کہ ماں منا انچو لگا گئے کہ ماں پشتا رہو گئے دیما رہو گا نان وہ باہد ایشتت کہ میں یک چینل جاگہ پنچ بوتین پنچے جاگہ دا بوتین یک بلوچ اخبار جاگہ پنچے جاگہ دا انچو بیود دیتینا یک بلوچستان ہر شار ہر محتگ اچھے بلوچی زبان تھاکو ماتاک در بیاتینا بلی افسوس چوش بیگن ہے جی وجہ منا جستے کرتا ناصر رحیمہ تو آئیے جست میشن کہ کجام ملک ہے تا بلوچ کمیونٹی یک دومیہ جو شہر رہے تو مطلب بوشن کہ ہر جگہ تو مردم مینورٹی ہے بھی یعنی کم بھی آدھا شرباں ہر جگہ اکثریت بھی اودا نبی بلے دومی چیز طرح بوشن کہ میں ہوں نیتے بلوچ ایک دومیہ برداشت نہ کا بلوچ وتی براسا بالکل برداشت نہ کا اگر یہ تا پروفیشنل جیلسی بوتے ہم شرط رہے بھلے افسوس ہے موتی ریفرنس اترا دے ماں پورا دنیا گشتا ماں افریقہ کے ترتاب اشتگت ہو دا مارا بلوچ کمیونٹی ہے چیئرمین مارا بو یک دیگا بلوچ کماش ہے گورا تو آئیے دا آئیے مارا بعض عزت شرف دا او آئیے مارا بعض انفارمیشن دا اچھا کہ پریزیڈنٹ موئی کینیا بوتگت تمائی نزدین کا کارام کرتگت آئیے ماں بعض لٹریچر دا بلوچانی ہسٹری ہے باروا کارانی باروا انسپائر کو وادی کی ماں شاید برگشتا
منو ما چیئرمین و نواز خان رہتے ہیں تو چیئرمین ایک دم آئی خلاف گپا شروع کو منگو چیئرمین یہ مردہ وہ بیچارہ من نزانی مرا عزت آبرو دا آئر آفرین انتائی فیملی آفرینی تو اسی خلاف چیئے گپ جنے یہ کریڈٹ رو میں انفارمیشن داتے تو یہ استا نون تو دیگه جستی کرتا وجه استے کی گو استے پاکستان ہے سفارت خانہ یا گدومی آپ زین اوتی ملک ہے چو صدانی سالان چی آبادن اوانی تا تو یہ چیز نیستے کہ ایران سفارت خانہ کنٹیکٹ کرنے یا پاکستان ہے بکنا تو ظاہر ہے کہ افریقہ ہے کینیا ہے مردم تنزانیہ ہے اور ہستے ترکمنستان ہے ترکمنستان ہے آوانا تا یہ ضرورت تھی پیش نہیں آتے دیگا ایک جستی بنا کرتا بانو کنگوار مریم سلیمان صاحب آئیشن کے بلوچ زالبولانی بلوچ زالبول ترکمنستان ہے تا گوتی مردینان اوریا باس کار کنن زمینان کار کنن او گلے درو بی پمگے کشارے انچود کٹائی بی او بعض چیزان ہستیں کار کنا او چو مالدار مستا او بعضین پڑن کار کنا گئن دومی ٹیچر ہم استا ڈاکٹر ہم استا او چو تعدادش باز نے استن چیزیں او انچو افریقہ تمام بلوچ جنینان دیستون آستے مختلف فیلڈ ایز اے لائر ہم کار کنگا ایز اے استے ڈاکٹر ہم کار کنگا تانت او ایز اے شاپ کیپر ہم کار کنگا تانت میں ایک جست کو شمس خاتون ایک جنکی استت آئی ایک جرنل سٹوری ہے تمام بلوچی سٹریٹ مامباس ہے تا منگو بانک تو ادھا کار کنگے تے بلوچی استے لجو میار کنن کہ جنک باید کار مکنا تو آئی ابنا گو کہ بچار منتر ایک جستی ہم کنین تی پساو ہم ہمیشہ آگو کہ بچار مائدہ نشتہ میں محنت کنگے تون اور منا میں 40-50 شلنگ کہتے آیا یہ محنت شریں یا کس سے دیما دستے دراج کنک شرتے رہیں تو استے بعض کار کنگے تانت یک شرین چیزیں بعض محنت کنگے تانت تو افریقہ تا نو استے ٹاپک سک مزنے نو منزانی کے وجہ استے ملک سراج گوشی شیرہ ما چو دیما بے برم وسی بکنا یا مدا اینڈ بکنا دیگه جست مستی استے منا بکنے تے گوڑا پدا ما دیما رو آثار پبلیکیشنز کراچی